بسم اللہ الرحمن الرحیم۔ کوئی وڄاندا ٹلیاں، کوئی وڄاندا ٹل، ساریاں ڳالھاں چھڈو، سݨو میری ڳل۔ اے اڄ دا اعلان ہے سعودی عرب والے تمام دوستاں واسطے، خصوصاً جیڑھے جدہ ایئرپورٹ دے نیڑے نیڑے لوک رہندن۔ میں اپݨا چیلا امجد بدوئی فرام ڈی جی خان بھیجیندا پیاں عمرے واسطے۔ صدقے ونڄاں اوں شخصیت دے جئیں آکھیا اپݨے چیلے کوں بھیجو، میرے کول آ کے عمرہ کر ونڄے، اوندا شکریہ ادا کرینا۔ اے تہاݙے کول کل 6 تاریخ کوں 11 وڄے جدہ ایئرپورٹ تے لہندا پئے، 11:30۔ ہک تاں ایکوں welcome آکھسو، چمی چٹکا پیار محبت کریسو، ایکوں ویلکم آکھسو، ایندی عزت کریسو، قدر کریسو، ایویں سمجھو بھئی تساں شہزاد حکیم دی قدر کریندے پئے وے۔ ٹھیک تھی ڳیا سئیں؟ تساں ویسو سعودی عرب، تہاکوں ویلکم آکھسی، سعودی عرب والے تہاݙی عزت کریسن، قدر کریسن، تہاکوں عمرہ کرویسن۔ ٹھیک تھی ڳیا؟ تہاݙا خیال رکھیسن۔ تمام سعودی عرب والے میرے فین، تمام سعودی عرب والے میرے دوست، انہاں کوں ایں میرے چیلے دی پارت تھی ڳئی امجد بدوئی دی۔ تساں ایندے نال فون دے رابطے چ رہسو۔ نمبر ݙسا اپݨا۔ 0331 4053681، واٹس ایپ وی ہے، لیکن اے میرا اتھاں پاکستان وچ بند ہوسے۔ واٹس ایپ تے رابطہ کریسو، انشاءاللہ کوئی نہ کوئی بݨا کریسو، وائی فائی the system تھی ویسی۔ کل 6 تاریخ 11 وڄے جدہ ایئرپورٹ۔ زندہ باد، شہزاد حکیم پائندہ باد۔